فأدركهم الموج فكان من المغرقين۔ اللہ پاک نے نقشہ بیان فرمائے۔ اللہ دے ابے تے پتر دا مکالمہ پیا چلدا، انہاں دی گفتگو پئی چلدی آئی، انہاں دی بات چیت پئی چلدی آئی۔ ساکوں اے بات چیت چنڳی نہیں لڳی، اساں درمیان اچ پاݨی دی موج کھڑی کر ݙتی ہے۔ ابا پتر کوں نہ ݙیکھ سڳدا تے پتر اپݨے ابے کوں نہ ݙیکھ سڳدا۔ تھوڑی دیر دے بعد اے ݙٹھا ڳئے، فکان من المغرقین، کنعان پاݨی اچ غوطے کھا کھا کے تردا ودا۔ حضرت نوح علیہ السلام رو کے آہدن، اللہ، میں ابا برداشت نہیں کر سڳدا، توڑے میݙا آکھݨ نہ منیندا ہا تے میݙا لخت جگر، تیݙا وعدہ ہا کہ میں تیݙے اہل و عیال کوں بچیساں۔ ان ابنی من اہلی، اے میݙے اہل وچوں ہا، اللہ میݙے پتر کوں بچا چھوڑیا۔ اللہ فرمیندے، انہ لیس من اہلک، جیڑھی اولاد پیو ماں دی نافرمان ہووے، سمجھو پیو ماں دے نطفے وچوں وی کائنی ہوندی۔ جیڑھی اولاد اپݨے پیو ماں دے اڳوں تبصرے کرے تے الاوے، سمجھو اے پیو ماں دی نسل وچوں ہی کائنی ہوندی۔ جیڑھی اولاد ساݙی توحید دی سمجھ نہ رکھدی ہووے، اساں ایسی اولاد کوں پیو ماں دی اولاد نہیں سمجھدے۔ انہ عمل غیر صالح، اے بد کردار آ، اے تہاݙا آکھݨ نہ منیندا۔ پہاڑی دی چوٹی تے پیا چڑھدا، تساں سݙیے تے وت وی تہاݙے سݙ تے نہیں آیا۔ جیڑھا ابے دا نہیں، او رب دا نہیں، جیڑھا تہاݙا نہ ہا، او ساݙا نہ ہا۔ لہذا ہتھ اپݨے تلے کرو، اساں غرق کر ݙتے سے۔ جے تئیں نوح علیہ السلام جیندے رہ ڳئن، روندے رہ ڳئن جو اللہ میݙا کاش پتر بچ ونڄے ہا۔ اللہ تہاکوں ساکوں مسئلہ سمجھیندا پئے۔ نوح علیہ السلام دی مرضی تے منشا پوری نہیں ہوئی، منشا پوری ہوئی ہے تے عرشاں والے رب دی ہوئی۔ 950 سال دی توحید سݨاوݨ والا اپݨی نہیں منوا سڳیا۔ پتہ نہیں میں کیوں بس اداں بھی جیویں میں آکھاں اونویں تھیوے۔ قدر اللہ ما شاء فعل دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے انشاءاللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے ماشاء اللہ دا کیا مطلب ہے؟ جیویں میں چاہواں اونویں تھیوے۔ تے اللہ دی قدرت کیݙیں ڳئی؟ طاقت کیݙیں ڳئی؟ ول اے دنیا تاں نہ رہی۔ قتلیں دی وجہ، طلاقیں دی وجہ، بے برکتی دی وجہ، آپس دی کھاپت دی وجہ، جھیڑے دی وجہ، اے چچڑے پن دی وجہ، اے مین وجہ ہے۔ بے شمار اسباب تے وجوہات ہوسن، لیکن اے مین وجہ ہے۔ میں تہاݙے کنے جدا تھیاں، اوندا پہلا نقطہ نظر ایہو ہا، جیویں میں آہداں اونویں کیتا کیوں نہیں سی؟ جیویں میں چاہندا اونویں تھیا کیوں نہیں؟ اے پہلا نقطہ ہے۔ اوئے میاں، تھوڑا جیہاں ریلیکس تھی، تھوڑا ریلیکس تھی۔ ذہن کوں ذرا اے دوا ݙے۔ اوئے میاں، آخر ساݙے کنے اتے وݙی طاقت ہے، جیویں او چاہسے، کیا پتہ نصیب وچ نہ ہووے، کیا پتہ نصیب وچ نہ ہووے۔ آہدے ہو نا، ایسی رشتے آسمانے تے تھیندن۔ اے رشتے آسمانے تے نہیں، تیݙے میݙے سارے مسئلے آسمانے تے تھیندن۔ ہر شے آسمانے تے تھیندی ہے۔ تیݙا میݙا روزی روٹی، اوئے روٹی دے اتے رتیاں مرچاں سٹ کے اتے پاݨی دا لیپ ݙے کے کھوائس تے اللہ کوں ایویں منظور آ۔ اللہ دی منظوری تے منشا من، ایہو تے ایمان ہے، ایہو تے ایمان ہے۔ غربت کوں ݙیکھ کے داݨے والیاں گولیاں کھا کے اپݨے آپ کوں موت دے حوالے کرݨا، اے بے وقوفی ہے، اے فرعون بݨݨا ہے۔ میں سئیں لینڈ لارڈ بݨ ونڄاں ہا، میݙے کولوں اے بھی چیز ہووے ہا۔ نہیں، لہذا ٻچیں کوں ہی کوہ سٹو، ایکوں ہی مار گھتو، میں ہی مرداں۔ اللہ دے وجہ تئیں 30، 40، 50 سال دی زندگی آئی نا، بندے دا پھل بݨ کے رہے، اے مزاج بݨا کے رہے۔ اے کائنات میݙی ہے، اتھاں مرضی تے فیصلہ وی میں اللہ دا چلسی۔ میݙے فیصلے من، میݙے فیصلے۔ کئی یعنی تاں بھڑکل ڳالھ ڳالھ تے چویا سن، سعودی دبئی ودے ہوندن تے ایویں بݨے جیویں حاجی جندو شاہ دے ٹبر اچ ہوون۔ پچھو جو سہی کیوں؟ آہدن سئیں اتھوں دے قانون ایہو جہن، اتھاں بندہ اپݨی مرضی نہیں کر سڳدا۔ ہیں؟ اے پورا تصور کیوں نہیں بݨدا ہر جا تے؟ صرف سعودی دبئی کیوں بݨدے؟ اتھاں ہی تے بݨ سڳدے۔ اللہ تعالیٰ نے ساریاں مثالاں ݙتن کہ وہی ہوتا ہے جو منظور ہے۔ بولو یار، نال تھیوو ذرا، نال تھی آؤ، تھوڑا جیہا قریب تھی آؤ تاکہ ساتھیاں کوں جگہ ملے۔ ٻاہر نہ ٻہن، فرش تتا ہے۔ قریب تھی آؤ، آ ونڄو، آ ونڄو، کجھ نہیں میں آہدا تہاکوں، توبہ ہے میݙا اللہ۔ قریب تھی آؤ، قریب تھی آؤ۔ اللہ تعالیٰ نے، میں کجھ انشاءاللہ، سر جی اتے تشریف گھنو۔ اچھا، چلو اللہ خیر۔ اوں عطریں دے ککھ ہوندن۔ بارک اللہ فیکم۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے کہ جیڑھی منشا کہیں دی پوری تھیندی ہے۔ ہݨ کشے کوئی ارادہ ہیوے تے میں سݨیناں، نہ تے میں ڈھیر تھکا ٻیٹھاں تہاݙے۔ قرآن سݨنا چاہندے ہو نا؟ اللہ تعالیٰ فرمیندے، اے نوح علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ ہیں؟ تھئی ہے؟ نہیں تھئی۔ کہیں دی تھئی ہے؟ آدم علیہ السلام دی چاہت پوری تھئی ہے؟ کہیں دی تھئی ہے؟ فرشتیں دی چاہت پوری تھئی ہے؟ کہیں دی تھئی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دا ابا آزر، اللہ قرآن ذکر، ہݨ ݙیکھݨا میݙو ہے بھائی جان، اے ذرا اتھوں گھٹ سݨو کنیں کولوں، تے دل نال زیادہ سݨو۔ اللہ تعالیٰ نے سورہ مریم وچ فرمائے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ حضرت ابراہیم نبی دے بارے اللہ نے، اپݨے ابے دے سامݨے ٻیٹھے رہ ڳئے، توحید دی دعوت ݙیندے رہ ڳئے۔ ابا جنہیں دی پوجا کریندے ہیں سݨ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندے ہیں ݙیکھ نہیں سڳدے، ابا جنہیں دی پوجا کریندے ہیں نفع نہیں ݙے سڳدے۔ اللہ قرآن چ آہدے، ابا آزر بھڑک ڳئے تے آکھݨ لڳے، لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ اے پتر ابراہیم، جے تیں ولا میݙے خداویں کوں برا آکھیا تے تیکوں مار مار کے رجم کر ݙیسائیں تے گھروں وی کڈھ چھوڑیسائیں۔ اللہ قرآن وچ گواہی ݙیندے، جیڑھے ویلے گھر دے چھڑواوݨ دی دھمکی ملی ہے تے حضرت ابراہیم اپݨے ابے کوں پئے آہدن، قال سلام علیک، ابا سلام ہووے تیݙے تے، شالا وسدا راہویں، تیکوں تیݙا گھر پیارا ہے، تے میں اللہ دی توحید کے باز نہیں آوݨا، لہذا اے گھر رہی، گھر ڄاݨے تے توں ڄاݨ، میں تیݙے ہتھوں نہیں مرݨا چاہندا، میں ویندا پیاں۔ اللہ آہدے ابراہیم نبی ونڄݨ لڳن تے اڳوں آکھݨ لڳن، سأستغفر لک ربی، میں اپݨے اللہ کے تیݙے بارے بخشش دی دعا کریندا رہساں۔ اپݨے ابے دے گھر دے ٻاہر نکھتن، ہتھ چا کے آکھنے، پروردگارا، میں تیݙا خلیل ہاں، تیں حکم کیتے میں اپݨی بیوی بر اچ چھوڑ آیا، تیں حکم کیتے میں اپݨا پتر ذبح کرݨ تے تیار ہویا، تیں حکم کیتے میں بھا دے چیخے اچ جمپ مار ݙتے، تیݙی خاطر میݙی ساری زندگی قربان ہے۔ میں ابراہیم دی ہکا چاہت ہے، میݙے ابے کوں اپݨی پکڑ کے بچا چھوڑ، میݙے ابے کوں اپݨے عذاب کے بچا چھوڑ، میݙے ابے دے بارے میکوں شرمندہ نہ کریں، میں خلیل دی ایہا چاہت ہے۔ اللہ پاک نے فرمایا، میرا ابراہیم، خلیل ہیں تے اپݨی جا تے ہیں، وفادار ہیں تے اپݨی جا تے ہیں، ساریاں قربانیاں ݙتنی تے ساریاں دے بدلے اپݨی جا تے ݙیساں۔ خبردار جے تیں ولا اپݨے ابے دے بارے ڳالھ کیتی، ابے تیݙے کوں معاف نہیں کر سڳدا۔ قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی۔ اللہ پاک فرمیسی، ابراہیم اپݨے پیریں اچ ݙیکھو۔ صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابراہیم نبی ݙیکھسن ہک چھوٹا جیہاں جانور ہے، جیڑھا ایویں لڳدا ہا جیویں پٹھا مٹھا پیا ہووے۔ اللہ، اے کیا ہے؟ اللہ فرمیسی، ݙیکھ کیا ہے؟ اللہ، اے ایویں لڳدے جیویں بچھو دا جانور ہووے۔ اللہ آکھسی، اے بچھو دا جانور نہیں، اے تیݙا ابا آزر ہے، جیڑھا ساݙی توحید دے خلاف ہا، اساں اوکوں معاف نہیں کیتا۔ یا اللہ، میں خلیل دی ایہا تاں چاہت ہئی، چلو میݙا ابا بخشیج ونڄے ہا۔ اللہ آہدے، اساں نہیں کیتا۔ کائنات آلیاں کوں ݙسݨا چاہندے ہیں، اپݨے نوح نبی دی چاہت نسے منی، پتر غرق کر ݙتے سے۔ اپݨے ابراہیم نبی دی چاہت نسے منی، اوندا ابا اساں اپݨے عذاب وچ پکڑ گھدے سے۔ اللہ پاک آہدے، دنیا کائنات والیو، کائنات وی ساݙی ہے، ساݙی مرضی زمین تے زلزلے بھیڄوں، ساݙی ساݙی مرضی زمین تے سکون بھیڄوں، ساݙی مرضی آسمان کوں نیلا کر ݙیوں، ساݙی مرضی اساں آسمان کوں کالا کر ݙیوں، ساݙی مرضی اساں رات ݙینہہ اچ تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں ݙینہہ اچ رات تبدیل کر ݙیوں، ساݙی مرضی اساں نفع ݙیوں، نقصان کوئی نہیں ݙے سڳدا، نقصان ݙیوݨ تے آؤں، نفع کوئی نہیں ݙے سڳدا، صحت ݙیوݨ تے آؤں، بیماری کوئی نہیں ݙے سڳدا، بیماری ݙیوݨ تے آؤں، صحت کوئی نہیں ݙے سڳدا، اساں اولاد ݙیوݨ تے آؤں، کنگال کوئی نہیں کر سڳدا، بے اولاد کرݨ تے آؤں، اولاد کوئی نہیں ݙے سڳدا، روزی روٹی ݙیوݨ تے آؤں تے بھکھا کوئی نہیں کر سڳدا، بھکھا رکھݨ تے آؤں، روزی روٹی کوئی نہیں ݙے سڳدا۔ اللہ دے بادشاہاں، کھسا کے پنݨ والا بݨا ݙیوں، اے ساݙے اختیار ہن۔ ذرا بنگلہ دیش تے نظر مار، حسینہ واجد دی ذلیل ہووݨ دی کہاݨی تیرے سامݨے۔ اللہ دے نامعلوم تے غیر معروف کوں ساری دنیا اچ مشہور کر کے کروڑاں پتی کر ݙیوں، اے وی ساݙا کم ہے۔ اپݨے ملک دے ارشد ندیم the history چا پڑھ، آپے پتہ لڳ ویسی۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ وہی ہوتا ہے جو منظور ہے۔ پتہ ہا ارشد ندیم کوں جو میرے نال ایویں تھیسی۔ چھڑی سوٹی سٹݨ دے پیسے ملدے پن۔ کیڑھی شے سٹݨ دے؟ اتھاں حسینہ واجد دے بارے بنگلہ دیش اچ اے مشہور آ، جے ہݨ اے الیکشن نہ ہی کراوے تاں پکی ہے۔ کون اے جرات کرے شیخ مجیب دی دھی دے مقابلے چ آوݨ دی؟ اللہ آکھے وت اساں فرعونیت اینجھی کڈھی، کائنات آلیاں کوں ݙس ݙتے سے، ہر کم کر سڳدے ہیں، ساݙے بندے بݨ کے رہو، خدا بݨݨ دی کوشش نہ کرو۔ اساں ہر کجھ کر سڳدے ہیں، ٹنڈا منڈا کر سڳدے ہیں، لولا لنگڑا کر سڳدے ہیں، اساں گھاٹے وی ݙیوا سڳدے ہیں، نفع وی ݙیوا سڳدے ہیں۔ ساݙا کم ہے سارا۔ آکڑ نہ کر، بندہ بݨ کے رہ، ٻیلی بݨ کے رہ۔ منجھی ڳویں دی خاطر جیڑھا ٻیلی کھڑائی، جے او اپݨی مرضی چار ݙینہہ کرے چا تے چھیویں ݙینہہ اوکوں چھٹی ݙتی پیا ہوندا ہی۔ بھئی مال میݙا ہے، مرے مرضی اپݨی کرن، نہیں میں دفع تھی۔ اللہ آہدے کائنات ساݙی ہے، بندے ساݙے ہو، پیدا اساں کیتے، تہاݙی روزی روٹی ساݙے ذمے، ساݙے اڳوں وت اپݨیاں مرضیاں، ساݙے اڳوں وت اپݨے فیصلے۔ اے منݨی پوسی، اے عقیدہ بݨا۔ وہی ہوتا ہے جو منظور ہے۔ بولو۔ اللہ دے قرآن پڑھ کے ݙیکھ، حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی ہن، ساری زندگی اللہ کے پتر منگدے رہ ڳئے۔ دھیریں اللہ نے ݙتیاں تے پتر کائنا ݙتا ہئی۔ اللہ آہدے اساں نہیں ݙتا، نہیں ݙتا۔ نبی توڑے منگدا رہ ڳیا، نہیں سے ݙتا۔ اتھاں کوئی دعا منگے نا مولوی صاحب تے مینہ واسطے، تے مینہ نہ آوے، سبھائیں اوندے پچھوں نماز کوئی نہیں پڑھدا۔ آہدن اے چٹ آئی ہوئے، اے دعا منگی سی، مینہ نہیں آیا، اے ختم آئی۔ ایں کنے میں آپ تکڑا۔ ہݨ شعیب نبی تے کیا فتویٰ لیسو؟ ساری زندگی رو کے پتر منگے نے، اللہ پتر، بولو۔ حضرت یعقوب علیہ السلام کوں اللہ پاک نے پتر ݙتے ہن تے او دھی منگدے رہ ڳئے۔ اللہ نے دھی نہیں ݙتی۔ کائنات آلیاں کوں اللہ سمجھاوݨ چاہندا، میݙی مرضی میں دھی ݙیواں، میݙی مرضی میں پتر ݙیواں، میݙا کوئی مقابلہ نہیں کر سکدا۔ اے اللہ کریم دا نظام ہے۔ اللہ پاک نے ساریاں باتاں سمجھائن۔ آؤ تہاݙے سامݨے اللہ دا قرآن پڑھنا چاہاں، ذرا قرآن سݨ کے اپݨا ایمان چا ودھا۔ ہر ہر آیت کریمہ جیڑھی میں پڑھݨ لڳا، ہر آیت چ ایہو عقیدہ ہے، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ اللہ چاہندے۔ پہلی آیت کریمہ پڑھدا پیاں، ذرا غور کر۔ اللہ فرمیندے، وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ اللہ دے قرآن دی ݙوجھی آیت پڑھدا پیاں، إن الأرض لله يورثها من يشاء من عباده۔ اللہ دے قرآن دی تریجھی آیت، ہر آیت دا مطلب ایہو ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ والله يختص برحمته من يشاء۔ اللہ دے قرآن قرآن دی چوتھی آیت ہے، واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم۔ اللہ دے قرآن دی پنجویں آیت ہے، ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ دے، میں اللہ دی طاقت ہے جو ماں دی ٻچے داݨی اچ، ماں دے پیٹ اچ تے رحم داݨی اچ تہاݙے ٻالیں دیاں شکلاں جینجھاں بݨاواں، میری مرضی چلدی ہے۔ اوئے کہیں اپݨے ٻال دی شکل آپ کݙاہیں بݨائی ہے جو ڈاکٹر صاحبہ ٹیکہ لا چھوڑیں ہا، چٹا تھی ونڄے، ڈاکٹر صاحبہ کوئی اینجھی ڈرپ لا چھوڑیں ہا، سوہݨا بݨ ونڄے؟ اللہ دے اکھ، کن، نک، متھے، دماغ تے ساریاں خوبصورتیاں اے ماں دے پیٹ اچ بݨاوݨ دا اختیار کیندا ہے؟ اللہ کریم دا ہے۔ اللہ دے میں بݨیندا، میری مرضی میں بݨیندا۔ کروڑاں پتی دے گھر فالج شدہ ٻال پیدا کر ݙیواں تے اوندے کروڑ میں اللہ دی طاقت کوں نہیں روک سڳدے۔ تے غریبیں اچ ذہین فطین تے سوہݨے بݨا ݙیواں تے ول وی میکوں کوئی روکݨ ٹوکݨ والا نہیں۔ میݙا اختیار کیوں نوے منیندے؟ خودکشاں کریندے ودے ہو، میݙے تابع نیوے تھیندے، بے برکتی بھڳیندے ودے ہو، میݙا اختیار نیوے منیندے، جھیڑے لاوݨ گوارا کریندے ودے ہو، میݙی چاہت تے ایمان نیوے آنیندے، اپݨی مرضی تے ودے ہو بھڑدے لڑدے۔ اللہ دے آ ونڄو سارے، ایہو نظریہ چا بݨاؤ، ایہو مائنڈ چا بݨاؤ، ایہو عقیدہ چا بݨاؤ۔ کائنات میݙے اللہ دی ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ درختاں دے پتے ہلدن تے اللہ دی مرضی نال، سمندر دیاں موجاں چلدن تے اللہ دی مرضی نال۔ اللہ پاک نے قرآن دے چھیویں مقام تے فرمائے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا ویجعل من یشاء عقیما۔ اللہ قرآن دے ٻئے مقام تے فرمیندے، قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الی صراط مستقیم۔ اللہ قرآن کریم دے ٻئے مقام تے فرمیندے، جیڑھے ویلے بابے زکریا دے ذمے ہا بی بی مریم دی کفالت کرݨا، کمرہ بند چا کیتے نے، لڳے ڳئے اللہ دی عبادت واسطے۔ بعد اچ خیال آئے، ݙینہہ پورا گزردا پئے، معصوم بیچاری بکھ کے بے ہوش ہوسی۔ آئن جلدی دے نال، آ کر کے تالا کھولے نے، کمرہ ہر پاسے بند ہئی۔ تالا کھول کے اٻالے اٻالے قدم ہن۔ حضرت زکریا پیغمبر ݙٹھے، چھوٹی جئی مریم ہئی، اڄاں ٻال ہئی، تے ایویں مسکراندی ٻیٹھی ہئی، کھلدی ٻیٹھی ہئی، تے سڄے کھٻے آس پاس اللہ پاک نے معصوم مریم کوں موسم دے وی پھل ݙتے ہوئے ہن، تے غیر موسم دے پھل وی ݙتے ہوئے ہن۔ تے زکریا پیغمبر ݙیکھ کے حیران تھی ڳئے، آواز ݙتی نے، یا مریم، اے مریم، انیٰ لک ہذا، اے کون ݙے ڳئے؟ اے کیݙوں آئن؟ تالے دی چابی میݙے کے آئی، روشن دان تے کھڑکی دا انتظام نہیں، دروازہ ترٹا ہویا وی کائنی، دیوار دا گلا وی کائنی۔ دری میرو والے، او بی بی مریم دا جواب سݨائے، مسکرا کے آہدی ہے، بابا زکریا، مونجھے کیوں پئے تھیندے ہو؟ قالت ہو من عند اللہ، اے میݙے اللہ دی طرفوں آئن۔ اللہ دی طرفوں آئن۔ عجیب ہے، مریم کیݙوں آئن؟ اللہ دی طرف۔ میرے ݙیکھیں، کیݙوں آئن؟ اللہ کیݙوں ݙتن؟ کیویں آئن؟ تے اڳوں مریم جواب پئی ݙیندی ہے، بابا، اداس تھیوݨ دی لوڑ نہیں۔ میں مریم دا عقیدہ ہے، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ جیڑھے ویلے روزی ݙیوݨ تے آوے، اللہ رستے رستے کائنی ݙیندا ہوندا۔ اللہ سبب بݨا کے ایسے ایسے سبب بݨیندے جیڑھے بندے دے وہم و گمان اچ نہیں ہوندے۔ دروازے کوں تروڑݨ دی کیا ضرورت ہے؟ جیڑھے ویلے ٻچہ ماں دے پیٹ اچ ہووے، اللہ اوں ویلے وی تاں روزی ݙے ݙیندے۔ حضرت موسیٰ علیہ السلام آکھیا، اللہ، ہر مخلوق کوں روزی کیویں ݙیویں؟ اللہ نے فرمایا، تیݙے ہتھ اچ کیا ہے؟ اللہ، سوٹا ہے۔ فرمایا، سامݨے کیا پئی؟ پتھر پئے۔ فرمایا، مار پتھر دی کنڈ اچ سوٹا۔ مارے نے، معجزہ ہئی، پتھر ݙو ٹکڑے تھی ڳئے۔ ہݨ غور نال سݨ، پتھر دا ہک ٹکڑا ہئی، غور نال ݙٹھے نے، پتھر دے پیٹ اچ ہک کیڑا ہا جیڑھا بھڄدا ٹردا ودا تے اوندے نال روٹی پاݨی دا انتظام وی موجود ہئی۔ اللہ، سمجھ آ ڳئی ہے، پتھر دے پیٹ اچ کیڑا ہووے تے تاں وی روزی ݙے سڳدیں۔ اللہ آہدے، میں جیکوں چاہواں روزی عطا کر سڳداں، میں جیکوں چاہواں در در دا پنݨا بݨا سڳداں۔ ایں نہ آکھیا کر میݙا کمال ہے، ایں نہ آکھیا کر میݙے ٻچیں دا کمال ہے، ایں نہ آکھیا کر میں انٹیلیجنٹ ہاں، میں ذہین ہاں۔ نہ، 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 ہر وقت اے دوا پی کے رکھی کر کہ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ ساݙی منشا منی کر، ساݙی چاہت منی کر، اساں ول تیݙے مسئلے ٹھیک کر ݙیسوں۔ اللہ آہدے، ویفعل اللہ ما یشاء۔ اے عقیدہ بݨا، وہی ہوتا ہے جو منظور ہے۔ بولو۔ میکوں موٹر سائیکل ݙتس، کار دی طاقت نسی ݙتی، تے جیکوں کار دی طاقت ݙتی ہے، سوکوں کار ݙتی ہے۔ میں درمیان اچ کھڑ کے ایہو کجھ آکھاں، ایݙے وی اللہ کوں جیویں منظور آ اونویں تھئے، ایݙے وی جیویں اللہ کوں منظور آ اونویں تھئے۔ او اللہ دا شکر کرے، او وی اللہ دا شکر کرے۔ او اوندے ڳچی نہ پووے، او اوکوں حقارت دی نظر نال ݙیکھے، وے توں تاں موٹر سائیکل والا ہیں۔ او وی اوکوں نہ ݙیکھ کے حسد کرے۔ آکڑ، حسد، حقارت، ہر شے مک ویسی۔ جیلے بندے دا ذہن اے ہوسی، او میاں جیویں اللہ کوں منظور ہے، اونویں تھیسی۔ جیویں اللہ چاہسی، اونویں تھیسی۔ ایݙے کوں ذرا تھک تاں نہیں وے ڳئے؟ توجہ ہے انشاءاللہ؟ ہے نا توجہ؟ پراݨے دور دی ہک ڳالھ ہے، تساں کئی واری سݨی ودے ہوسو، لیکن میݙے ݙیکھو، میں اشارہ کرینا، ڳالھ مکینا۔ بادشاہ کوں جادوگراں آکھیا ہا، میں مردا پیاں تے میݙا ایہو ٻال ہے، کوئی میکوں ٻال ݙیو جیکوں میں جادو سکھاواں۔ بادشاہ نے ٻال ݙتا، او جادو سکھدا رہ ڳیا۔ ہک ݙینہوار چھٹی کر کے گھر آندا پیا تے اڳوں ہک صوفی مل ڳئے بزرگ، او اللہ اللہ ٻیٹھا کریندا۔ ٻال اوندے نال ٻہہ تھئے۔ او کہیں ویلے ایݙو سکھے، کہیں ویلے اوݙو سکھے، کہیں ویلے ایݙو، کہیں ویلے اوݙو۔ ہولیں ہولیں اوکوں او بزرگ دی تعلیم زیادہ اثر کرݨ پئے ڳئی۔ اوکوں اللہ سمجھ آوݨ پئے ڳیا۔ ہک ݙینہواری میں آندا پیا، رستے اچ کوئی بلا پئی آئی، ہٹدی نہ پئی آئی۔ آکھیس، اڄ اللہ میں ازمینا، جادوگر دا علم تکڑا ہے یا اوں بزرگ دا علم تکڑا ہے؟ وٹا چاتس، پتھر چاتس، آکھیس، اللہ، جے تیݙے اوں بزرگ بندے دا علم ہے نا تکڑا، تے میں اے سٹینا پیاں، ایکوں مار ݙے۔ اگر او جادوگر دا علم تکڑا ہے، ول نہ پیا ماریں۔ ٻال نے پتھر چاتے، سٹیس، بلا مر ڳئی ہے، لوگیں واہ واہ کیتی ہے۔ اے اوہو ٻال ہے جیڑھا جادوگر کے جادو سکھݨ ڳیا، اوکوں پکڑے نے ٹنگو ٹنگ، ساکوں شالا کوئی نویں چیز ٹکرے نہ۔ کیویں؟ نہ اگھ ݙٹھا نہ بگھ۔ چا چیندے ہیں کم کوں، چا چیندے ہیں۔ انہیں چاتے، اوں آکھے سݨو تو سہی، انہیں آکھے سݨی پئی ہے بس۔ ٹانگو ٹاݨی کریندے بادشاہ دی دربار وچ سہرے گھدی ودے آنی تے دف وڄیندے، وہ مبارکاں سئیں مبارکاں۔ کھڑائے نے سامݨے، وہ کیا مسئلہ ہے؟ انہیں آکھے بلا مار ݙتی ہے، جادوگر کے بھیڄا آوے، تکڑا تھی ہے۔ اوں بادشاہ آکھے، واہ، ول تے چنڳا ہے، سارا علم سکھ آئیں جے بچہ پئے۔ اوں آکھے، بادشاہ سلامت، ناراض نہ پئے تھیوے، انہیں کوں غلطی تھئی ہے، میں جادوگر دے علم نال بلا نہیں ماری، میں بزرگ دے علم نال ماری ہے۔ میݙا ہک رب ہے جیڑھا عرشاں تے رہندے، اوندا ناں گھدم، اوندی طاقت نال بلا موئی ہے۔ بادشاہ آکھیا، او سئیں نواں کٹا کھل ڳئے۔ اساں ایکوں آکھیا، ساݙی خدائی منی، اے وت کوئی ٻیا چکر پائے، اے کوئی نویں چیز سکھ ہے۔ وزیر ہک اندھا بھڄدا ہویا، اوں آکھیا، او میاں، جیندا علم سکھ آئیں، او بعد دا رولا ہے، پہلے ساݙیاں اکھیں تاں ٹھیک کر چا۔ دربار بھری پئی ہئی۔ اوں آکھیا، وزیرا، اکھیں ٹھیک کریساں، لیکن اے اعلان کرݨا پوسا، اے جادوگر نہیں ٹھیک کر سڳدا، میں نہیں کر سڳدا، میݙا خدا کریندے۔ اوں آکھیا، پتہ نہیں کون ہے تیݙا خدا، اکھیں ٹھیک کر، میں ہک واری کیا 10 واری نعرہ مریساں۔ اللہ پاک اڳے توفیق منگی، اس بھری عدالت دے وچ اے وزیر جیڑھا نابینا ہئی، اللہ پاک دے حکم نال بینائی مل ڳئی ہے۔ ساریاں آکھیا، اے تاں سروں تکڑا ہے بھائی، اے تے جادو کٹ کٹ کے سکھی ودے۔ او آکھے، وے چٻلو، میں جادو کائنی سکھی ودا، میݙے کنے دین دا علم ہے، اللہ دی سنڄاݨ ہے، اے سارا کم میݙے اللہ دا ہے۔ او آکھن، کائنا کائنا، وا سارے نال ہی مذاق۔ اے وت ݙٹھے ڳیا تے جادو، انہیں کوں وچ والی ڳالھ دا پتہ ہی کائنا بھئی ایکوں کوئی صوفی ٹکردا رہ ڳئے۔ اے ݙیکھو، ہائی اتھاں بادشاہ دی خدائی منیندی ہئی، تے ٻال ہولے ہولے اللہ دا تعارف کراوݨ پئے ڳئے۔ کلیاں کہیں ویلے اوندے نال ٻہے، کہیں ویلے اوندے۔ ہفتے کھن دے بعد وزیریں مشیریں آکھے، بادشاہ سلامت، ٻال ہولے ہولے مذاقیں چ ودھدا ویندے۔ کم کتھائیں پڄا ݙتس۔ او جیڑھی فلانیاں دی وستی نہ ہئی، چار پنج اتھوں کڈھ آئے۔ او ٻئی جیڑھی وستی نہ ہئی، او سارے آہدن، اے خدا نہیں، اللہ ہے۔ اے بے، او بے، اچھا ہوا کہ پکڑا ہوئے کوں۔ سارے پکڑن، سامݨے آیا کھڑے۔ تے ول جیڑھا توحید والا ہووے، علم والا ہووے، او ݙردا ݙردا کوئی نہیں۔ کیویں سئیں؟ عدالت ہوندی، او کلھا ہئی شودا۔ اے ݙیکھیندرا۔ آکھݨ لڳے، کون خدا ہے تیرا؟ اے ٻچہ آکھݨ لڳے، میں جیڑھا علم پڑھی وداں، او خدا ہے جیڑھا ساری کائنات دا خالق ہے، جیں ساری دنیا بݨائی ہے۔ اوئے جیں تیکوں پیدا کیتے، جیں میکوں پیدا کیتے۔ آخر کار بادشاہ کوں اے ڳالھ چنڳی نہیں لڳی۔ بادشاہ ایویں فوجیں دی ہک جماعت تیار کیتی ہے، پکڑ ونڄو ایکوں، فلانی پہاڑی دے اتے گھن ونڄو، اتھاؤں کے اچھلا ݙیو، اے ڈھانجے ڈھانجے تلے آسی، ٻیرا ٻیرا تھی ویسی، ڳالھ ہی مک ویسی۔ سارے آکھے ٹھیک ہے۔ کجھ سپاہیں دی جماعت آئی، جنہیں اوں ٻال کوں پکڑے چا، سارا علاقہ کٹھا تھی ڳئے۔ بادشاہ آپ وی نال ہے، پہاڑ دے تلے کھڑے ہوئے ہن۔ اے فوج، اے سپاہی، اے غنڈے جیڑھے ہن، اے ٻال کوں پہاڑی دے اتے گھن ڳئے ہن۔ سارا علاقہ تلے کٹھا ہے۔ ہݨ اے ٻال ٻوٹی ٻوٹی تھیندے، ٻال دے چہرے تے تازگی موجود ہئی، ذرہ وی گھبراہٹ کائنا ہئی۔ اے پہاڑ دی چوٹی تے چڑھیا کھڑا ہا۔ ایویں پکڑ کے اچھلا ݙیوݨ لڳے نا، آکھے جی کھڑا ہے، کھڑا ہے، ہک منٹ، ہک منٹ۔ ٹھیک ہے، اچھلا ہے، لیکن میݙی ڳالھ تے سݨو۔ انہیں آکھیا، سݨا، بھڄدا ہوں نے، سݨا۔ آکھݨ لڳے، جیڑھے اللہ دی خاطر میکوں اچھلیندے پئے ہو، میں ذرا اوندے نال رابطہ تاں کر گھناں۔ انہاں آکھیا، ہک واری کیا، اساں ٻیٹھے ہیں، 10 واری کر، 100 واری کر، ساݙا خدا او کھڑے، تیݙا خدا پتہ نہیں کتھے، کر شاباش۔ اے ٻال ایویں ہتھ چاتن سی، ݙیکھیں میاں، اے ݙیکھ، ٻال دا عقیدہ ݙیکھ۔ آکھݨ لڳے، صحیح حدیث ہے۔ ٻال آہدے، اللہم اکفنیہم بما شئت۔ اے اللہ، میکوں اے نہیں پتہ توں کیویں بچیسیں، پر اے ضرور پتہ ہے، بچاوݨ تے آویں تے فوجیں دا محتاج نہیں۔ اللہ، میں ٻال دا عقیدہ ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ، جے توں چاہندیں میں مر ونڄاں، ول وی تیرا فیصلہ ہے۔ اگر بچا چھوڑیں تے تیری وݙی کرم نوازی ہوسی۔ اے ایویں ہتھ چاتی ٻیٹھا، سپاہی آکھے، جلدی کر، جلدی کر۔ اڄاں ایویں ہتھ اڄے ودے ہن، پکڑ کے اچھلا ݙیوݨ لڳن۔ صحیح حدیث ہے، پہاڑ دا زلزلہ شروع تھی ڳئے، پہاڑ ہلݨ شروع تھی ڳئے، پتھر پتھر تھیوݨ لڳ ڳئے تے پتھر ڈھہݨ لڳ ڳئے۔ جیڑھا جتھا ڳیا ودا ہا، سارے ہولے ہولے ڈھاندے ہن تے غربالیاں کھاندے ہن۔ سارے دی ٻوٹی ٻوٹی تھیندی ڳئی ہے۔ جیڑھے پتھر تے ٻال کھڑا، او پتھر ہلݨ گوارا وی نہ پیا کریندا۔ جیڑھے ویلے زلزلہ رک ڳئے، ٻال تلے بھڄدا ہویا ہے۔ آ کر کے بادشاہ دی اکھ اچ اکھ پا کے آہدے، گودا جی، اساں آئے کھڑے ہیں۔ تیکوں پہلے ݙساسے، وہی ہوتا ہے جو منظور ہے۔ پاں پاں آ کیتی، پاں پاں ہݨ۔ اوں آکھیا، اچھا، ݙیہدا میں تیکوں۔ ٻئے تکڑے ڳولین سی غنڈے تے آکھے سی، ہݨ ایکوں گھن ونڄو، ٻیڑی اچ ٻلہا کے سمندر دی ادھ اچ، اتھوں ایکوں پکڑ کے اچھلا ݙیو، اے کائنا بچسی۔ او جیڑھے ہن نا ݙوجھی، انہیں آکھے، سئیں، او پہلے نہیں بچے، وت ساݙا خیال کرا، نکے نکے ٻال۔ اوں آکھے، نہ، نہ، کجھ نہیں تھیندا، دریا وچوں نہیں آ سڳدا، ہر واری تھیسی کیا؟ اے سارے ڳئن دریا دی کندھی تے کھڑن، سمندر دی کشتی اچ ٻہہ ڳئن۔ ٻال وت خوش ہے۔ اللہ دی قسم ہے، میکوں اڄ اگر پتہ لڳ ونڄے، تیکوں اڄ پتہ لڳ ونڄے بھئی جیڑھا کجھ اللہ چاہسی او کجھ تھیسی، کݙاہیں ٹینشن نہ تھیسی۔ آپے روزی ݙیسی۔ جے منظور ہوسس تاں ݙیسی۔ اچھا، ہک منٹ، اوکوں منظور کائنی تیکوں کار ݙیوے، تاں توں کار گھنݨ دے چکر اچ ضروری اپݨی توانائی تے انرجی خرچ کرݨی؟ او کیا ہئی؟ نہ سئیں نہ، ایویں تھیوے۔ او کیوں تھیوے ظالما؟ جے اللہ کوں منظور ہے تاں کپیجݨ دی لوڑ ہی نہیں، آپے تھی پوسی۔ جے اللہ کوں منظور نہیں، جتی مرضی دماغ کھپاویں، تھی سڳدا؟ ٻولیندے نہیں۔ او تھی سڳدے بھلا؟ اوں کولوں بہتر ہے کول ڈاؤن ذرا، ٹھڈے تھیوو، ٹھڈے تھیوو، تے سارے معاملات کیندے ذمے لاؤ؟ ہیں؟ ایݙے ݙیکھاں، کشتی ٹردی ٹردی دریا دے ادھ اچ مارکا بھالے اچ ہن، دف شف چاتی کھڑے نے، ہݨے ٻال ٻݙدے تے اساں خوشی دے بغلاں مریسوں۔ او وت پکڑݨ پئے، انہیں کوں آکھیا، ہک منٹ او بھائی، اے نویں ہن نا، اے کیڑھا اوہے ہن؟ ہک منٹ، میں تھوڑا اللہ نال رابطہ تاں کر گھناں کہ جیݙی وݙی پختگی ہے یار ایں ٻال اچ۔ کیوں کائنی ساݙے اچ اے چیزاں؟ ہیں؟ گھاٹا نفع نقصان اللہ دے وس اچ۔ ٻال ایویں ہتھ کھڑے کر کے آہدے، اللہم اکفنیہم بما شئت۔ اے اللہ، بچاوݨ تے قادر ہیں۔ میں تازی ہݨے ہݨے ݙٹھی ہے جو تائیں بچائے میکوں، ہݨ وی بچا چھوڑ۔ تے اللہ پاک دے حکم نال ٻیڑی ایویں غوطے کھاوݨ لڳ ڳئی ہے۔ ڈاواں ڈول تے گھمبیر اچ آئی ہے، پھٹے ایویں ترٹݨ لڳ ڳئے۔ سارے جیڑھے ڳئے کھڑے ہن غنڈے، او ٻݙدے ڳئے۔ جیڑھے پھٹے تے ٻال ٻیٹھا ہئی، او پھٹا تردا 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 جیڑھے کنارے تے سارے کھڑے ہوئے ہن، او کنارے دے نال آ کے لڳے تے ٻال اتے چڑھ آئے۔ السلام علیکم جناب، اساں آ ڳئے، اے ݙو واقعے تھی ڳئے نی، تیݙی خدائی بیکار ہے، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ ساݙا رب چاہندے۔ اللہ بچاوݨ تے آوے تے فوجاں نہیں مار سڳدا، اللہ بچاوݨ تے آوے تے دنیا دا پیسہ نہیں مار سڳدا۔ میں ٻال دا عقیدہ، میݙے اللہ دی طاقت ہے۔ اوں بادشاہ آکھے، وے ہݨ توں ݙسا، تیکوں میں مارݨ چاہنداں، توں کیویں مرسیں؟ اوں آکھے، میں مرساں تے اپݨے اللہ دی مرضی نال۔ سارا علاقہ کٹھا کر چا، تے میکوں ہک درخت دے نال ٻدھ چا، تے تیر جیڑھے ویلے چلاویں، سارے علاقے دو ایویں توجہ کر کے آکھیں جو میں ایں ٻال کوں مریندا پیاں، ایں ٻال دے رب دی طاقت نال۔ اپݨی طاقت دی نفی کریں، میݙے رب دی طاقت دا اقرار کریں۔ اوں آکھے، مسئلہ ہی کائنی، توں مر ویسیں؟ اوں آکھے، میں مرساں جے اللہ میݙا چاہسی تاں۔ سارا علاقہ کٹھا کیتے سی، ٻچے کوں درخت دے نال ٻدھ ݙتے سی، تے بادشاہ جیڑھا اپݨے آپ کوں رب آہدا، خدائی دعوے کریندا، تیر پکڑ کے قوم کوں آہدے، بسم اللہ برب ھذا الغلام، میں ٻال دے رب دی طاقت نال تیر پیا چلینداں تے ایکوں پیا مرینداں۔ جیڑھے ویلے ایویں تیر سٹے سی، سینے چ تیر لڳے، ٻچہ شہید تھی ڳئے، خوش تھی کے آہدے، ٻال مر ڳئے، اڄ دے بعد ٻیا کوئی رب دا ناں نہ چوائے، میں ہی رب ہاں۔ جیڑھا علاقہ کٹھا تھیا کھڑا، انہیں کہ ساکوں چپل سمجھی کھڑائیں، خدا ہوویں ہا تے اپݨی طاقت نال ٻچہ مار ݙکھاویں ہا۔ ٻال ماریا ای ٻال دے رب دی طاقت نال، ساݙا وی اعلان ای، آمنا برب ھذا الغلام، ساݙا رب وی اوہو ہے جیڑھا ٻال دا رب ہے۔ اساں تے کوئی رب شب نہیں منیندے۔ سارا علاقہ توحیدی بݨ ڳیا ہے۔ اللہ دے، کیونکہ انہیں دا عقیدہ وہی ہوتا ہے جو منظور ہے۔ ٻولیندے نہیں وے۔ او میاں، جو کجھ ہے، اللہ دی ونڈ ہے۔ تیݙے کوئی پیو دی ہے؟ پہلا ذرا ماضی یاد کرو ہاں، کشے ہئی؟ ہݨ اگر کشے ہے، او کشے ݙیوݨ ڄاݨدا ہے تے او مکاوݨ وی ڄاݨدا ہے، او کھسݨ وی ڄاݨدا ہے۔ عقل ݙے سڳدے تے پاڳل ہی بݨا سڳدے، حسن ݙے سڳدے تے ایکسیڈنٹ کرا کے ایسے ڈینٹ تے زخم چہرے تے ݙیوا کے تاحیات بدصورت وی بݨا سڳدے۔ اے اوندی طاقت ہے۔ اللہ دی مرضی من۔ 29 سپارے اچ اللہ سئیں ہک واقعہ بیان کیتے۔ ہک بزرگ ہوندا ہا، اوندا باغ ہوندا، او چݨدا، ترائے حصے کریندا، ہک حصہ ٻچیں تے خرچ کریندا، ٻیا حصہ باغ تے، تے ٻیا حصہ غریبیں اچ اللہ واسطے۔ او شودا نیک آدمی ہا، ہک ݙینہہ او شودا مر ڳئے، آخر موت تے آندی ہے۔ تے کنہائیں دیاں اولاداں چنڳیاں ہونجن تاں کنہائیں دیاں اولاداں چنڳیاں نہیں نکلدیاں۔ اے ہݨ صلاح ٻیٹھے کریندن، باغ پکا کھڑے، اے ݙیوار ابا جیڑھا غریبیں کوں ݙتی ودا، او سبھائیں ہے۔ اینے آ ونڄݨے، ہک حصہ پورا اینے چا ونڄݨے۔ ایویں کرو، وݙے ویلے اٹھو تے انہیں دے آوݨ کے پہلے پہلے باغ چݨ کے گھر آ ٻہو۔ ساریں دی صلاح تھی ڳئی۔ قرآن ہے، 29 سپارہ ہے۔ صلاح تھی ڳئی ساریں دی۔ اللہ آہدے اے ستے پئے ہن، انہیں دی چاہت میکوں چنڳی نہیں لڳی۔ فطاف علیہا طائف من ربک وہم نائمون۔ اے خراٹے ماری پئے ہن، اساں بھیجی اے اندھاری، منٹ اچ انہیں دے باغات سارے اڄاڑ ݙتن، تباہ کر ݙتن۔ چاہت جو ساݙی ہئی، چاہت ساݙی ہئی۔ اے انہیں دی نیت ہئی خرچ ہی نہ کریجے۔ اے فجر فجر نال اٹھن تے مارکا ڳئن، اتھاں ڳئن تے ٻنا اپݨا، رقبہ اپݨا، کھڑن تھئے، باغ ہک نہیں نظردا، ٻوٹا ہک نہیں نظردا۔ ہک ݙوجھے کوں آہدن، بھل تاں نہیں سے ڳئے؟ انا لضالون، لڳدے بھلے کھڑے ہیں۔ قال اوسطہم الم اقل لکم لولا تسبحون۔ وچواں بھرا ہا نا جیڑھا وچواں، کجھ وݙے ہن تاں کجھ چھوٹے۔ اوں آکھیا، اوئے رات ہی تہاکوں میں رکیندا رہ ڳیاں، بندیاں آلا کم کرو۔ تہاݙی جیڑھی چاہت ہئی نا، او غلط ہئی۔ لڳدا ایویں اللہ کوں چنڳی نہیں لڳی، اللہ نے تہاݙے باغات تباہ کر ݙتن۔ نشانیاں ݙٹھے نے؟ ہا ہا، اے تاں اوہو باغ ہے۔ کل ݙیکھ ڳئے ہن، پھلیا کھڑا ہا، پکا کھڑا ہا تے بہار لائی کھڑا ہا۔ رات ہک گزری ہے، ایویں پیا ہا جیویں پلالی کوں بھا لڳی پئی ہوندی ہے، جیویں زمین دی فصل تے بھا لڳی پئی ہووے۔ روندے ہوئے، ہتھ ملیندے ہوئے واپس آندے پئے ہن۔ اللہ، اساں من ڳئے ہیں، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ توں چاہویں، اوہو کجھ تھیندے جیڑھا کجھ توں چاہویں۔ اوندے اڳوں کوئی دیر کائنی وے میاں، مسئلے حل کر ݙے۔ میکوں ہک دوست نے واقعہ سݨائے، اوں آکھیا نا، ساݙے ہک بزرگ ݙاݙے جی کوں نا مہرے دی تکلیف ہئی۔ کیا تکلیف ہئی؟ مہرے دی۔ اساں گھن ڳئے ہیں لاہور ہسپتال، میرے خیال گھرکی ہسپتال، اتھاں گھن ڳئے ہیں، پتہ کرائے سے، انہاں آکھیا بابا اے مہرا شورا نہیں بݨدا ساݙے کول۔ اساں مہران ہئی، پراݨی ڳالھ ہے، اساں بابے کوں چا ڳئے ہوسے، ولا گھن آئے ہوسے۔ روڈ اوں ویلے سی پیک کائنا بݨیا، جی ٹی روڈ ہا۔ اساں ہݨ پریشان ہیں بھئی اللہ ہی شفا ݙیوے۔ رستے اچ کوئی اے جیڑھا دھکا ہا، رات the time ہا، ڈرائیور کوں سمجھ نہیں آئی، کار دا دھکا جو آئے تے ݙاݙا ہک واری چھت نال چویے، تلے جو ٻیٹھے مہرا سیٹ۔ مہرا۔ ݙاݙا اوکے۔ جیڑھا ݙاݙا اٹھی نہ سڳدا، او ہوں ویلے اٹھی ٻیٹھے۔ گھر جیلے پڄے، صحت کر کے سب شے ٹھیک ہاسی، ول مہرا نہیں خراب تھیا، مر ڳئے اپݨی میعاد تے، مہرے دی تکلیف نسی پئی۔ اللہ آہدے اساں اگر کرݨ چاہوں تاں ایں وی کر سڳدے ہیں۔ نسے کر سڳدے ہیں؟ ٻولو۔ او آہدے نا، جیلے قسمت خراب ہووے نا، اٹھ تے ٻیٹھے بندے کوں کتا پٹ گھندے۔ ہݨ اٹھ تک تے کتا نہیں پہنچ سڳدا۔ یعنی آکھݨ دا مقصد ہے، میں کݙاں چاہنا میݙے ڳبھو لاہندے، مسوں لاہندے پتر میں جنازے چاواں انہیں دے۔ اللہ آہدے میں چوینا، جیڑھا میکوں نہ منے، میں ول منوینا، میں ول منوینا، میں اپݨی طاقت منوینا، میں اپݨی قدرت منوینا۔ من میکوں، خدا ہاں میں۔ میں کہیں ویلے، اینجھے ویلے، جیڑھے ویلے جیڑھا بندہ ہر ویلے فرعون بݨیا رہوے نا، تے ساݙی نہ منے، تے اپݨا، اپݨا، اپݨا چکر کھیݙدا رہوے، اساں اوندا چیتا غردان کر ݙیندے ہیں، اساں اونکوں ہک واری تباہ کر ݙیندے ہیں۔ ایں واسطے بھائیو، ساݙا کوئی اختیار نہیں، سب اختیار کیندا ہے؟ جو کجھ ساݙے کے ہے کیندا ہے؟ ٻولو۔ ہمیشہ آکھیا کر، اللہ، ساݙی ہی غلطی کوئی کمزوری ہوسی جیڑھا ساکوں آزمائی، اساں آزمائشاں دے قابل نہیں سے۔ اللہ، اڳوں تے توڑ دی منت لا تے رحمت کر۔ اللہ، جیڑھا کجھ ݙتا ہی، اے تیݙا فضل ہے۔ ساݙا نبی رات کوں لمبے لمبے سجدے کر کے رووے ہا۔ اماں عائشہ پچھے، نبی سئیں فرمائے، اللہ دے فضل ہوون تے بندے کوں سجدے کر کے اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ نہیں سمجھ آئی؟ جھکیا کر اللہ دے اڳوں، آکڑ نہ کیتی کر۔ اچھا، آہدے یار، اتنا گاہک ہوندن، ماشاءاللہ، اتنا گاہک ہوندن، مولوی صاحبا، نہ پچھ حال، فرصت ہی نہیں ملدی کھنݨ دی، ہیں واسطے نماز تے نمی آ سڳدا۔ ایں کولوں کوئی پچھے، روٹی کھاندا رہندیں یا چھوڑ ݙتی؟ آہدے او تاں کھاندے ہیں، تہاکوں پتہ ہے، اوندے واسطے تاں ٹائم کڈھݨا پوندا ہے۔ او ہݨ بکھ تھوڑی مرݨے۔ بھئی روٹی واسطے ٹائم نکل سڳدے، جیڑھا روٹی کھوا کے تیݙے دکانے تے گاہکیں دا رش پواوے، اوں رب دے اڳوں جھکݨ the time نہیں مل سڳدا؟ کیا تھی ڳیا تیکوں؟ میݙی بابا اڄ کل اتنا مصروفیت ہے، اوئے مصروفیت تیری تباہ وی کر سڳدے اللہ۔ مصروفیت کوں بالاں تاک رکھ، جیلے اللہ دا سݙ آوے جھک پیا کر۔ اللہ آہدے بھاویں تیکوں بݨاواں کروڑاں پتی، بھاویں تیکوں ازماواں، ہر ویلے ساکوں منی رکھ، اساں تیکوں کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیسوں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ سارے بھراویں دا، دوستیں دا، عزیزیں دا، بھائی طفیل صاحب، بھائی وقاص صاحب، انہاں دا اے پروگرام اللہ قبول کرے۔ اے وی ٻہوں وݙی ڳالھ ہے۔